آماده بگم خبر تازه سر قافله آوار شده. گوش کن، خبر تازه سر قافله آوار شده، فاطمه پشت در خانه گرفتار شده، فاطمه پشت در خانه گرفتار شده. بگو. بگو بگو. شهید آسمانی شهادت مبارک، شهید آسمانی شهادت مبارک. به دشمن همه مرگ بر آمریکا. علم از دست علمدار نیفتاده هنوز، علم از دست علمدار هنوز، علم از دست علمدار نیفتاده هنوز، علم از دست بالا، دست بالا هنوز، علم از دست علمدار نیفتاده هنوز، علم از. کشور، خارج از کشور، همه ماهواره ها دشمنانمون دارن می‌بینن. دستاتون ببرین بالا، دست ببر بالا، بلند بگو لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین. هر کی آماده است برای فتح قدس محکم، انشاءالله سربازان امام زمان محکم بگن یا حضرت صاحب زمان آماده ایم، آماده ایم. دست بالا، دست بالا. یا حضرت صاحب زمان آماده ایم، آماده ایم. ماشاءالله، ماشاءالله. کربلا آمده این گل پرپر، این گل پرپر از کجا آمده؟ این همه مردم چشم انتظار بودن تابوت عزیز دلشون رو بدرقه کنن. خوش آمدی سردار دلها، خوش آمدی عزیز دل. این گل پرپر از کجا آمده؟ از سفر کربلا آمده. این گل پرپر از کجا آمده؟ از سفر. سلام عزیز پرورم، سلام عزیز برادرم، سلام فدایی حسین. غم دار. هر کی بلده با من بخونه. با این که غم داشتیم، صاحب علم داشتیم. آی مردم، عمومونو کشتن، همینو کم داشتن. جان رفتی، دلم زیر و رو شد. مطهر یا علی، ای اهل حرم، میر و علمدار نیامد، علمدار نیامد. حرکت کن، توقف نکن، حرکت کن. سرباز حسین.